نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم کي اولاد جي طور پر ٽي پٽ عطا فرمايا، ٽي پٽ نبي ڪريم جا ۽ چار رسول الله صلّي اللّٰه عليه وسلّم جون شهزاديون آهن. حضرت نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جا ٻچڙا حضرت سيدنا عبدالله منهنجي محبوب پاڪ جو ٻچو آ، حضرت سيدنا قاسم رضي الله تعالٰي عنه منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جو ٻچڙو آ ۽ حضرت سيدنا ابراهيم رضي الله تعالٰي عنه منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جو ٻچو آ ۽ ڌيئن ۾ نياڻين ۾ حضرت سيده سيده طيبه اما رقيه منهنجي محبوب پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي نياڻي آ، حضرت سيده ام ڪلثوم منهنجي محبوب جي نياڻي آ ۽ حضرت سيده زينب منهنجي مصطفيٰ ڪريم جي نياڻي آهي ۽ نبي پاڪ جي سڀ کان پياري نياڻي حضرت سيده طيبه طاهره اما خاتون جنت منهنجي محبوب ڪريم جي شهزادي آهي. پر الله جو شان. محبوبن ڪريمن جون جيڪي شهزاديون جيڪي ڌيئون هيون انهن جواني ماڻي، انهن جون شاديون ٿيون، انهن جي اولاد ٿي آ، پر محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جا جيڪي پٽ هيا اهي بچپن ۾ وفات ڪري ويا. حضرت عبدالله دنيا مان پردو فرمائي ويو. حضرت قاسم به الله کي پيارو ٿي ويو. حضرت ابراهيم به رب ڪريم گهرائي ورتو آ. جڏهن اهي منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جا ٽئي شهزادا دنيا ڇڏي ويا ته الله جا محبوب ڪريم ته غمزده ٿيا ئي ٿيا پر جيڪي منافق ها، جيڪي ڪافر ها، اهي مختلف ڳالهيون ڪندا رهيا، چوندا رهيا ته مسلمانن جو نبي معاذ الله ابتر ٿي ويو، مسلمانن جو نبي ابتر ٿي ويو. ابتر عربيء جو لفظ آ، ابتر ان کي چئبو آ جنهن جو خاندان پٺيان نه هلي، جنهن جي پيڙهي پشت پٺيان نه هلي، ان کي عربيء وارا ابتر سڏيندا آهن. منهنجا دوست اهڙي قسم جون ڳالهيون جڏهن تنهنجي منهنجي محبوب پاڪ جي ڪنن مبارڪن تائين پهتيون، الله جا محبوب ڪريم ڏکارا ٿيا. هڪ ته رب پاڪ منهنجا ٻچا واپس وٺي ورتا ۽ ٻيو وري هي دشمن مختلف ڳالهيون ڪري رهيا آهن ۽ بظاهر اهي صحيح پيا چون ته انسان جو جيڪو حسب نسب هلندو آ اهو پٽ منجهاران هلندو آ، جڏهن منهنجا پٽ ئي نه رهيا ته منهنجو نسب اڳيان ڪيئن هلندو، منهنجو خاندان پيڙهي پشت اڳيان ڪيئن هلندي. اهي ڳالهيون سوچي ڪري رحمت واري نبيء جي اکين مبارڪن ۾ لڙڪ اچي ويا. حضرت جبريل امين هي ڪلمات کڻي الله جي محبوب جي دربار ۾ حاضر ٿيو آ، يا رسول الله يا حبيب الله رب ٿو فرمائي انا اعطيناڪ الڪوثر اي منهنجا پيارا محبوب تون دلگير نه ٿي، تون غمزده نه ٿي، مان رب پاڪ اوهان کي تمام گهڻي اولاد ڏني آهي. منهنجي محبوب فرمايو جبرئيل! الله پاڪ جو فرمان سچو آهي، ان ۾ شڪ ناهي، پر اولاد جو سلسلو هلندو آهي پٽ مان. هاڻي منهنجا پٽ ته رهيا ئي ڪونه، اولاد ڪيئن هلندو؟ جبرئيل امين عرض ڪيو، منهنجا پيارا حبيب! اهو قانون آ، دستور آ، الخاصة ما لا يوجد في غيره، حبيب خاصو ان کي چئبو آ، جيڪو فرد واحد ۾ پاتو وڃي، غير ۾ نه پاتو وڃي. منهنجا محبوب، اهو رب پاڪ نبيء ۽ امتيء ۾ فرق رکيو آ. نبي ۽ عام انسان ۾ فرق رکيو آ، نبي ۽ امام الانبياء ۾ اهو فرق رکيو آ جو عام نبي جو حسب نسب، عام انسان جو حسب نسب ان جي پٽ منجهارا هلندو. اي منهنجا رحمت وارا مصطفيٰ، اهو تنهنجو خاصو ۽ اعزاز آ جو مان رب ڪريم کي اوهان جو خاندان، اوهان جي پاڪ نياڻي، جنت جي مالڪياڻي حضرت اما سيده خاتون جنت مان هلائڻو آهي. رب فرمايو، منهنجا مصطفيٰ! اهو عام انسان ۽ تو محبوب ۾ فرق آ، جو عام انسان جو حسب نسب هلندو پٽ مان ۽ تو محبوب جو حسب نسب هلندو اوهان جي پاڪ نياڻي مان. جيڪي مان اهو اعزاز ڏنو آ ته نبي ڪي لاڏلي بيٽي، راني ولي ڪي مان شهيدون ڪي، نبي ڪي لاڏلي بيٽي، راني ولي ڪي مان شهيدون ڪي، جهان جلوه نبوت ڪا، ولايت ڪا، شهادت ڪا. اعزاز، مقام نهار، مرتبه نهار، اما خاتون جنت کي الله پاڪ ڪيڏن اعزازن سان نوازيو آ. نبي پاڪ نبي آ، اما خاتون جنت جي گهر ۾ آ. علي المرتضيٰ ولين جو سردار آ ته اما خاتون جنت جي گهر ۾ آ. حسنين ڪريمين شهيدن جا اڳواڻ آهن، اهي اما خاتون جنت سيده فاطمة الزهرا جا ٻچڙا ۽ سيده جي اولاد آ ته منهنجا دوست چوڻو پوندو نبوت به اما خاتون جنت وٽ آ، منهنجا دوست ولايت به اما خاتون جنت وٽ آ ۽ شهادت به رب پاڪ اما خاتون جنت جي حصي ۾ رکي آهي. دنيا ۽ آخرت جا تمام وڏا ممتاز مقام ۽ مرتبا اهي سڀئي رب پاڪ تنهنجي منهنجي محبوب ڪريم جي پاڪ نياڻيء کي عطا ڪيا آهن. وڏا جيڪي اعزاز آهن اهي اما خاتون جنت کي مليا ۽ پاڻ منهنجي مصطفيٰ ڪريم جي اها لاڏلي شهزادي آ جو منهنجا دوست علامه امام نسفي رحمة الله عليه مرج البحرين جي تفسير ۾ لکيو آ جڏهن حضرت آدم عليه الصلوة والسلام ۽ اما حوا جي پاڻ ۾ شادي ٿي آ، رب پاڪ جبريل کي حڪم فرمايو، جبريل امين انهن محلن مان هڪڙي عالي شان محل ۾ حضرت آدم عليه الصلوة والسلام داخل ٿيا، اندر جو ڏسن سبحان الله هڪڙو تخت لڳو پيو آ ۽ ان تخت تي هڪ شهزادي ويٺي آ ۽ ان جي چهري مبارڪ مان به نور پيو ڇلڪي، ان جي مٿي مبارڪ کان نور جي لائٽ آ، ان جي ساڄي پاسي نور جي لائٽ آ ۽ ان جي کاٻي پاسي به نور جي لائٽ آ. حضرت آدم عليه الصلوة والسلام رب پاڪ. پاڪ کي عرض ڪيو، منهنجا مولا هيء شهزادي ڪير آ؟ رب پاڪ فرمايو، منهنجا پيارا نبي آدم عليه السلام، هيء نبي آخر الزمان جي شهزادي حضرت سيده طيبه طاهره اما خاتون جنت سيده فاطمة الزهراء آهي. اما خاتون جنت آ. چهري مبارڪ ۾ جيڪو نور آ، اهو سندس والد محترم جو نور آ. مٿي مبارڪ کان جيڪو نور جي لائٽ آ، اها سندس گهوٽ حضرت علي المرتضيٰ شير خدا جو نور آ ۽ ساڄي پاسي جيڪو نور آ، اهو حضرت امام حسن جو نور آ. کاٻي پاسي جيڪو نور آ، اهو حضرت امام حسين جو نور آ. اي منهنجا پيارا نبي آدم عليه السلام، انسان جو حسب نسب پٽ منجهارا هلايو ويندو، پر مان رب پاڪ کي پنهنجي محبوب محمد جو حسب نسب ان پاڪ نياڻي سيده ڪائنات اما خاتون جنت مان هلائڻو آهي. ايڏي اعزاز جي مالڪ آ، ايڏي مقام جي مالڪ آ، منهنجي محبوب ڪريم جي پاڪ نياڻي سيده ڪائنات. روايتن ۾ ايندو آ، هڪ مرتبه حضرت مولا علي مشڪل ڪشا شير خدا رضي الله تعالي عنه پنهنجي گهر ۾ پهتا، پر سائين دير سان آيا، ليٽ اچي پهتا. اما خاتون جنت فرمايو، سهڻا علي اڄ ليٽ ڇا آيو، ڳالهه ڇا آهي؟ عرض ڪيائين، اي منهنجي محبوب جي نشاني، اڄ مديني واري مير خطاب پي فرمايو، تقرير پي فرمائي، الله الله اڄ محبوبن ڪريمن اهڙيون ته حڪمت آموز ڳالهيون ٻڌايون، اهڙيون رازن نيازن جون ڳالهيون ٻڌايون، جو دل پي چيو حبيب تقرير ڪندو رهي، اسان ٻڌندا رهون، محبوب خطاب ڪندو رهي، اسان سماعت ڪندا رهون. اما خاتون جنت فرمايو، سهڻا علي ان محبوب پاڪ جي خطاب منجهاڻا چند لفظ مون کي به ٻڌاء، مون کي به ان تي اطلاع فرمايو، اوهان ظاهر آ ڪجهه ياد ڪيو هوندو. حضرت علي المرتضيٰ فرمايو، سيده، محبوبن ڪريمن جو حڪمت آويز خطاب هو، پر انهن منجهاران هڪڙي ڳالهه هيء به هئي جو نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، جڏهن نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، جڏهن حضرت سليمان عليه السلام جي ڌيء جي شادي ٿي آ ۽ پوء حضرت سليمان عليه الصلوة والسلام پنهنجي ڌيء کي جهيز جي طور پر، ڏاج جي طور پر جيڪي به دنيا جون نعمتون ڏنيون هيون، اهي سڀ پنهنجي جاء، پر سليمان عليه السلام شاديء جي موقعي تي پنهنجي ڌيء کي جيڪا جتي ڏني هئي، چپل ڏني هئي، اها به ايڏي قيمتي هئي، جنهن جي مٿان هيرا، موتي، جواهر لڳل ها. دنيا جا وڏا وڏا واپاري، وڏا وڏا تاجر، وڏا وڏا پئسي وارا بزنس مين ان جتيء مبارڪ کي ڏسي ڪري سڀني جا وات ڦاٽي پيا، ڏندين آڱريون اچي ويون ۽ هر ڪو چوڻ لڳو ته هيڏو وڏو ڏاج الله جي نبيء پنهنجي شهزاديء کي عطا ڪيو آهي. سيده محبوبن فرمايو، دنيا حيران ٿي وئي. ٻيون جيڪي نعمتون مليون اهي پنهنجي راجا، جيڪا جتي، جيڪا نعلين، جيڪا چپل مبارڪ ڏني هئي، اها به ايڏي قيمتي ۽ ناياب هئي جو وڏا وڏا پئسي وارن ماڻهن جا به وات ڦاٽي ويا، هل هيڏي مهانگي چپل! حضرت علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه اها ڳالهه جو ڪئي آ، اما خاتون جنت سبحان الله ته فرمايو آ، علي سائين بستري تي آرامي ٿيا، اما سائڻ رب پاڪ کي عرض ڪيو منهنجا مولا علي المرتضيٰ به انسان آ، بشر آ، متان ان جي ذهن ۾ اهو سوال پيدا ٿئي، حضرت سليمان عليه السلام پنهنجي ڌيء کي شاديء جي موقعي تي جيڪو جهيز ڏنو، ڏاج ڏنو، اهو ڪيڏو قيمتي آ، جنهن کي ڏسي ڪري دنيا وارا حيران ٿيا، پر منهنجي گهر ۾ ته امام الانبياء جي شهزادي آ، رسول دو جهان جي نياڻي آهي، ان جو ڏيج تمام، جهيز تمام مختصر آ، ٿورڙو آ ۽ گهٽ ۾ گهٽ آهي. هئڻ ته ائين کپي جو نبي پاڪ جي شهزاديء جو جهيز حضرت سليمان عليه السلام جي ڌيء کان زياده هئڻ گهرجي. اي منهنجا مولا! هاڻي علي المرتضيٰ آرام ۾ آ، جيڪي تو مان خاتون جنت کي مقام ۽ مرتبا ڏنا آهن، انهن اعزازات کي، انهن مقامات کي منهنجي گهوٽ علي المرتضيٰ جي مٿان ظاهر فرماء. مولا! منهنجي گهوٽ علي سائينء کي منهنجا جيڪي مقام ۽ مرتبا آهن انهن کان متنبه ۽ آگاهه فرماء. پيارا مسلمان ڀائرو! علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه ستو آ، خواب ۾ حضرت مولا علي مشڪل ڪشا ڏٺو آ، جنت جو دورو ڪيو آ، جنت جو نظارو ڪيو آ، حضرت علي سائين ڏٺو جنت ۾ هڪڙو تخت وڇايو پيو آ، ان تخت تي هڪڙي شهزادي ويٺي آ، جنهن جي خدمت ۾ 70,000 جنت جون حورون آهن ۽ ان جي ساڄي پاسي منهنجا دوستو ٻڌ رکو هڪڙي شهزادي بيٺي آ، جيڪا هوا جي جهل هڻي رهي آ، جيڪا ان تخت واري شهزاديء کي پکي سان هوا ڏئي رهي آهي ۽ ان جي کاٻي پاسي جنت جي حورن جي سردار حور بيٺي آ. حضرت علي المرتضيٰ جو اندر آيا، سائين پڇا ڪئي، هيء شهزادي تخت تي ڪير آ؟ کاٻي پاسي ڪير آ؟ ساڄي پاسي ڪير آ؟ ٻڌايو ويو، علي المرتضيٰ، جيڪا کاٻي پاسي آ، اها جنت جي حورن جي سردار آهي، جيڪا تخت تي ويٺي آ، اها مديني واري مير جي پاڪ نياڻي، جنت جي مالڪياڻي، حضرت سيده اما خاتون جنت سيده فاطمة الزهراء آهي ۽ جيڪا هوا جي جهل لڳائي رهي آ، هيء سليمان عليه السلام جي ڌيء، سليمان عليه السلام جي نياڻي آ، جنهن جو جهيز جو ٻڌي ڪري ماڻهن کي ڏندين آڱريون اچي ويون. هوء سليمان عليه السلام جي نياڻي به مديني واري مير جي پاڪ شهزاديء جي در جي ڪنيز ۽ غلام آهي. سليمان عليه السلام جي ڌيء به مديني واري مير جي پاڪ شهزادي جي در جي غلام. جيڪڏهن خاتون جنت سيده فاطمة الزهراء منهنجا دوست ايڏي مقام واري آ، الله پاڪ جيڪو ان جي لا گهوٽ بنايو آ. حضرت مولا ڪائنات مولا علي مشڪل ڪشا شير خدا رضي الله تعالٰي عنه منهنجي محبوب پاڪ جو اصحابي منهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم جو منهنجا پيارا مسلمان ڀائرو داماد آ ۽ منهنجي محبوب پاڪ جي مٿان ٻچن ۾ سڀ کان پهرين پهرين ايمان آڻڻ وارو منهنجي مصطفيٰ جو غلام مولا علي مشڪل ڪشا آهي. ٻچن ۾ سڀ کان پهرين امان جي پيٽ ۾ حضرت علي المرتضيٰ اڃا مديني واري مير نبوت جو اعلان ڪونه ڪيو آ. اهو جهالت جو زمانو آ. منهنجا پيارا مسلمان ڀائرو! اهو ڪفر وارو زمانو آ. ان ٽائيم ۾ به الله اڪبر ڪبيرا نبي پاڪ صلي الله عليه وسلم جڏهن پنهنجي چاچي حضرت ابو طالب جي گهر ايندا ها ته حضرت علي المرتضيٰ جي اما حضرت سيده فاطمه بنت اسد اها اٿي بيهي ڪري منهنجي محبوب جو استقبال ڪندي هئي. نبي پاڪ اڃا نبوت جو اعلان ڪونه ڪيو. محبوب ايندا ها نه اما فاطمه بنت اسد بورچي خاني ۾، ڪچن ۾، ماني پي پچائيندي هئي ته محبوب جيئن ئي اندر داخل ٿيندا ته سيده اٿي بيهندي هئي. ڪم ۾ هوندي هئي اٿي بيهندي هئي. گهر ۾ ڳالهه ڦهلي، پاڙي ۾ ڳالهه آئي، مڪي پاڪ ۾ ڳالهه آئي ته فاطمه بنت اسد نبي ڪريم صلي الله عليه وسلم جي لاء اٿي بيهندي آ، الائي ڇا ڏٺو اٿئي؟ او منهنجا پيارا مسلمان ڀائرو! اها ڪنهن کي خبر ڪانه هئي ته محبوبن ڪريمن جو مقام ڇا آهي، ڇو ته نبي پاڪ اڃا نبوت جو اعلان ڪونه ڪيو هو. فاطمه بنت اسد جو اٿي آ ته ان عرب وارن کي اهو معيوب ۽ سٺو نه لڳو آهي. چيائون فاطمه تون غلط ٿي ڪرين، توکي نه اٿڻ کپي. محمد مصطفيٰ صلي الله عليه وسلم توکان عمر ۾ ننڍو آ، ان کي اٿڻ گهرجي، تون ڇا جي لاء اٿين ٿي؟ حضرت فاطمه بنت اسد چيو، مون کي سمجهائڻ وارو، اهو خبر مون کي به آ ته مون کي نه اٿڻ کپجي، پر خبر ناهي جڏهن ٻنهين جهانن جو سردار منهنجي گهر ايندو آ، ڪا طاقت هوندي آ جيڪا مون کي اٿڻ تي مجبور ڪري ڇڏيندي آ. مان سوچيندي آهيان ته نه اٿان. پر خبر ناهي ڇا ٿيندو آ، مان اٿي ويندي آهيان. انهن چيو، فاطمه! اها تنهنجي وضاحت غير تسلي بخش، غير معقول آ. ڪيئن ٿو ٿي سگهي جو ڪا طاقت توکي اٿاري، تون پاڻ نٿي اٿين. اگر اها ڳالهه آ ته پوء فاطمه اسين تنهنجا هٿ به ٻڌون ٿا، اسين تنهنجا پير به ٻڌون ٿا، توکي چيلهه ۾ زنجير لڳائي ڇڏيون ٿا، پوء خبر پوندي توکي ڪير ٿو اٿاري. او منهنجا پيارا مسلمان ڀائرو! زنجيرون لڳايون ويون، پيرن ۾ رسا به لڳايا ويا ۽ چيلهه ۾ ڀاري زنجير لڳائي حضرت فاطمه بنت اسد کي انهن هڪڙي پيلر سان ٻڌي ڇڏيو آ. الله الله جڏهن محبوبن ڪريمن جي اچڻ جو ٽائيم ٿيو آ، جڏهن آمنه جا لال حضرت سيده فاطمه بنت اسد جي اڱڻ تي آيا، محبوبن ڪريمن هيئن اڱڻ تي پير رکيو آ، حضرت فاطمه بنت اسد هيئن جو ڇرڪ ڀريو آ، منهنجي محبوب جي استقبال جي لا اٿي بيٺي آ. حضرت ڀٽائي گهوٽ عالم. عالم ارواح مان ترجماني ڪئي، فرمائڻ لڳو، نو نيئر ڏه ڏانوڻيون، 15 پيٽ پياس، پر جڏهن سڄڻ ڏٺاس ته ڇرڪ ڇنايس هڪڙي. محبوب جو آيا حضرت اما خان سيده فاطمه بنت اسد جي نبي ڪريم تي جو نظر پئي، ايئن جو ڇرڪ ڀريا، زنجيرون ٽٽي ويون. منهنجا دوستو بزرگو، اهي چيلهه وارا رسا ٽٽي ويا، اهي ڏان ٽٽي ويا، منهنجي محبوب جي لا اٿي بيٺي آ ۽ ايئن پئي چوي ته منهنجا جان بجلون وارا، والليل جي زلفن وارا، منهنجا جان بجلون وارا، والليل جي زلفن وارا، صد بار وڃائي مان صدقو، منهنجا ڪامل قربن وارا، صد بار وڃائي مان صدقو، منهنجا ڪامل قربن وارا. هي ڏينهن بڻيو ۽ رات بڻي، ڪل تنهنجي ڪري ڪائنات بڻي. هي ڏينهن بڻيو ۽ رات بڻي، ڪل تنهنجي ڪري ڪائنات بڻي. لولاڪ جي لقبن وارا، والليل جي زلفن وارا، صد بار وڃائي مان صدقو، منهنجا ڪامل قربن وارا. اهو ٽائيم آيو حضرت مولا علي مشڪل ڪشا شير خدا جي ولادت باسعادت ٿيا ۽ انهن ڏهاڙن ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم منهنجا دوست مڪي پاڪ ۾ موجود ڪونه ها، الله جا حبيب ٻاهر ويل ها. ڪجهه وقت کان بعد منهنجا محبوب ڪريم جو مڪي پاڪ ۾ آيا، منهنجي حبيب کي خبر پئي آ ته حضرت ابو طالب جي گهر ۾ هڪڙو گلن جهڙو چنڊ جي چهري جي چنڊ وانگر چمڪندڙ چهري وارو ٻچو آيو آهي. محبوب پاڪ آيا ۽ اما فاطمه بنت اسد جي گهر پهتا ۽ نبي ڪريم صلي الله عليه وسلم حضرت فاطمه بنت اسد کي مبارڪ ڏني، چاچي توکي مبارڪ هجي، الله پاڪ توکي پٽ عطا ڪيو. حضرت فاطمه بنت اسد مبارڪ قبول ته ڪئي پر اکين مان لڙڪ ڀرجي آيا، لڙڪ ڪري پيا. منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم فرمايو، چاچي روئين ڇا جي لاء ٿي؟ اهو پٽ آ، جهالت جو زمانو آ، هن ۾ ته نياڻيء کي زحمت سمجهيو ويندو آ، حالانڪه نياڻي زحمت ناهي، ڌيء رحمت آ، ڌيء رحمت آ. منهنجي مديني جي مير فرمايو ته ڌيئن مان بيزار نه ٿيندا ڪيو ۽ الله تعاليٰ جي ذات بابرڪات جنهن ٻانهي سان راضي ٿيندو آ، ان کي الله پاڪ پهرين اولاد ۾ ڌيء عطا ڪندو آهي. منهنجي حبيب فرمايو، پٽ الله جي نعمت آ. پٽ ڇا آهي؟ الله جي نعمت آ ۽ ڌيء الله جي رحمت آ ۽ نعمت جو حساب ٿيندو. نعمت جو حساب ٿيندو. الله پاڪ جنهن کي نعمت ڏني آ، دنيا ڏني، دولت ڏني، شهرت ڏني، عهدو ڏنو. پيارا مسلمان ڀائرو، الله پاڪ جي ذات بابرڪات جنهن کي جيتري به. جواني ڪئي آ، ان جو حساب ٿيندو، جواني جو حساب ٿيندو، رب فرمائيندو، مون توکي جواني ڏني، تو ڪهڙن ڪمن ۾ گذاري، مون توکي دنيا دولت ڏني، تو ڪهڙن ڪمن ۾ خرچ ڪئي، مون توکي صحت ۽ چڱ ڀلائي ڏني، تو پنهنجي صحت ڪهڙي ڪمن ۾ خرچ ڪئي، ائين هر نعمت جو حساب ٿيندو. پٽ به نعمت آ، پٽ جو به حساب ٿيندو، پر منهنجا دوست ڌيء رحمت آ، رحمت جو حساب ڪو نه ٿيندو. منهنجي محبوب فرمايو، جنهن کي الله پاڪ هڪ ڌيء ڏي يا ٻه ڌيئون ڏي، انهن جي سٺي تربيت ڪري، سٺي تعليم ڏي، انهن کي سٺو اخلاق سيکاري، جيڪو ماڻهو پنهنجي ڌيء جو سٺي جاء تي رشتو ڪندو آ ۽ اهو قيامت جي ڏهاڙي مان مديني واري مير سان جنت ۾ ائين گڏ هوندو جيئن هي هٿ جون ٻه آڱريون گڏ آهن. الله پاڪ ان کي ڌيء ڏني، نياڻي ڏني، ان جي سٺي تربيت ڪئي، خوش ٿيو رب جي رضا تي. سٺي تربيت، سٺي تعليم ۽ سٺي جاء تي پنهنجي ڌيء جو هن رشتو ڪرايو. ائين نه ته جيڪو چريو کريو ملو موالي ملي ان جي مٿي ۾ ڌيء هڻي ڇڏجي، نه. جيئن تنهنجي پٽ کي تون اختيار ڏيندو هئان، پٽ کان رضا ۽ مشورو ڪندو هئان، ته حڪم اهو آهي ته پنهنجي ڌيء کان به جڏهن رشتو ڪرائين ته ان سان مشورو ڪندو ڪر. ۽ زبردستي جيڪي ماڻهو پنهنجا فيصلا پنهنجي ڌيئن تي مسلط ڪن ٿا، اهو نبي پاڪ جي شريعت جي خلاف آ، قيامت جي ڏهاڙي سختي سان پڇا ٿيندي. مئون فرمايو الله جيڪي ڌيء ڏي سٺي تربيت، سٺي تعليم، سٺو اخلاق سيکاري ۽ سٺي جاء تي پنهنجي ڌيء پرڻائي اهو جنت ۾ مان محمد سان ائين گڏ هوندو جيئن هٿ جون ٻه آڱريون گڏ آهن. منهنجي محبوب پاڪ صلي الله عليه وسلم فرمايو پيء وفات ڪري ويو. پيء وفات ڪري ويو، ڀاء هيو، ان ڀاء پنهنجي ڀينرين جي سٺي تربيت ڪئي، سٺي تعليم ڏني، سٺو ڀينرين کي اخلاق سکايو ۽ بابا جي جيڪا ملڪيت هئي ان مان ڀينرين کي جيڪو الله ۽ ان جي رسول حصو مقرر ڪيو آ اهو به ڏنائين آ. ۽ منهنجا دوست به رڳو پوء سٺي جاء تي ڀيڻين جو رشتو ڪرائي پوء شاديء کان بعد به ان شخص پنهنجي ڀينرين کان تعلق ڪو نه ڇنيو آ. مهيني ۾ ٻن مهينن ۾ هفتي ۾ پنهنجي ڀيڻ جي گهر جيڪو ڀاء وڃي پنهنجي ڀيڻ کان حال احوال ڪڍي پنهنجي ڀيڻ جي خبر وٺي. منهنجي محبوب فرمايو، جيڪو پنهنجي ڀينرين سان شفقت ۽ محبت جو سلسلو رکندو آ، الله پاڪ ان جي ستن پيڙهين منجهاران غربت کي ڀڄائي دور ڪندو آهي. ۽ هن ڪائنات ۾. بغير لالچ جي ٻه رشتا آهن، هڪ ماء جو ٻيو ڀيڻ جو. ڀاء ڀلي ڀيڻ جو دشمن به ٿي وڃي پر ڀيڻ ڪڏهن به پنهنجي ڀاء جي لاء بد دعا ڪونه ڪندي. پاڻ ڏکي هوندي آ پر پوء به ڀاء جي لاء اها دعا گهرندي پوندي. ۽ ماء منهنجا دوست پنهنجي تڪليف ڀلجي ويندي آ اولاد جي لا اها دعا گئي هوندي آ دعا ڪر رب ڪريم توکي مونکي رشتن کي سڃاڻڻ جي توفيق نصيب فرمائي منهنجا مٺا اسلام جيڪو آ نه اهو صرف روزو نماز ڏاڙهي پٽڪو مسجد مدرسو ناهي اسلام وسيع مذهب آ. منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، ڪو نماز پڙهي، روزا رکي، حج ڪري، ذڪر ڪري، خيراتون ڪري، پر پنهنجي رشتيدارن سان ان جي طبيعت ڪونه ٿي ٺهي. ڀائرن سان بائيڪاٽ ڪريو ويٺو آ، ڳوٺ وارن سان وڙهيو ويٺو آ، رشتيدارن جو دشمن بنيو ويٺو آ. منهنجا پيارا مسلمان ڀائرو! منهنجي محبوب ڪريم فرمايو ته پاڙي وارن جي باري ۾ خدا کان ڊڄندا ڪيو، جيڪو پاڙي وارن کي ڏکوئيندو آ، جنت ته پري جي ڳالهه آ، پر جنت جي ان کي خوشبو به نصيب ڪانه ٿيندي، جيڪا پاڙي وارو پريشان هوندو آ. دعا ڪر رب ڪريم توکي مونکي پاڙيسرين جي حق سڃاڻڻ جي توفيق نصيب فرمائي. منهنجا دوست! مان عرض پئي ڪيو ته محبوب آيا. اما خاتون اما فاطمه بنت اسد کي نبي پاڪ مبارڪ ڏني چاچي توکي مبارڪ هجي الله پاڪ توکي پٽ ڏنو آهي ۽ حضرت فاطمه بنت اسد مبارڪ قبول ڪئي پر سيده جي اکين مان لڙڪ ڪري پيو. مديني جي سائين فرمايو چاچي تون روئين ڇو ٿي؟ هن جهالت جي زماني ۾ الله توکي پٽ ڏنو آ. پٽن تي ماڻهو خوشيون ملهائيندا آهن. پٽن جي آمد تي ماڻهو اٺ ذبح ڪندا آهن. خيراتون ڪندا آهن. توکي ڇا ٿي ويو آ؟ فاطمه بنت اسد چوڻ لڳي سهڻا! ٻچو ته رب پاڪ ڏنو آ پر نابينو آ اکيون نٿو کولي ڪافي ڏينهن ٿي ويا آهن اکيون بند لڳيون پيون آهن اکيون نٿو کولي اهو ته منهنجي لا آزماش جو سبب ٿيندو منهنجي محبوب فرمايو ائين ڪونه هوندو ڪاٿي آ کڻي آڻي مونکي ڏي منهنجي محبوب ڪريم حضرت علي المرتضيٰ شير خدا کي پنهنجي هيء هٿن ۾ کڻي منهنجا دوست اکيون اکين سان ملائي منهنجي حبيب فرمايو علي ته حضرت علي المرتضيٰ اکيون کولي منهنجي محبوب جو چهرو تڪڻ لڳو آهي. ولادت جي اکيون بند هيون. محبوبن جو سڏ ڪيو فرمايو علي علي سائين اکيون کوليون. نبي پاڪ فرمايو علي المرتضيٰ تنهنجي ولادت ڪعبي ۾ ٿي آ پوء ڪعبي جو ديدار ڪرڻ عبادت آ علي ماء جو چهرو تڪڻ به عبادت آ تو نه ڪو امان جو چهرو ڏٺو نه ڪو ڪعبي جو.